السلام علیکم سڄݨو، ایں ٹائم امین آصف ساݙے بکھروا دے بہترین بزرگ شاعر، صاحب کتاب نین نراسے، اساں اوندی سوہݨی وساخ تے ٻیٹھے ہیں اور سارے سڄݨیں نال ٻیٹھے ہیں، کورائی برادری تے اور پار دے دوست۔ امین آصف دے نال اپݨے رشتہ دار وی ٻیٹھن، پار دا ساݙا ناصر خان لاشاری صاحب وی ٻیٹھے، جیڑھا علی پور نال تعلق رکھدے۔ امین آصف سئیں خود موقع تے موجود ٻیٹھن، سوہݨی شاعری سݨیسن، دل پئی آہدی جو اوں کولوں کھلاوݨیاں ڳالھیں سݨسوں اور گزارش کریسوں کہ اپݨے سوہݨے فن لطیفہ اچ ساکوں کجھ شاعری سݨیسن۔ بسم اللہ سئیں۔ جی سئیں۔ ݙو چار ݙوہڑے، ہک ݙوہڑا سیریس سݨیساں۔ بسم اللہ۔ تیں ٻاجھوں ٻیٹ نئیں ٻیٹ ریہا ہے، تھل دا تھل میں مردی ہاں۔ واہ، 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 واہ۔ تیݙی جھوک دے بھاݨے بندریں سبھ ڳن بھڄ بھر ڳل میں مردی ہاں۔ آہا۔ اڄ ݙیکھ ݙوہاویں ݙولیں تیں چڑھ ڳئی ہے مل میں مردی ہاں۔ منہ آصف مال کیݙائیں دے موئے رل موئے ہن پھل میں مردی ہاں۔ واہ، واہ، بہت اچھے۔ بسم اللہ۔ وچ ٻوتھی مار کھڑی جی۔ ہاں، ݙو ݙوہڑے ہن۔ بسم اللہ۔ ساڳ ہووے مزیدار ہووے، ول ساڳ کوں کھاوݨ چس ہے۔ واہ، واہ، واہ۔ او ڳالھ ہے جیڑھا کھمدیں آکھے کوڑا ہے میݙی بس ہے۔ واہ، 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 واہ۔ ساڳ ہووے مزیدار ہووے، ول ساڳ کوں کھاوݨ چس ہے۔ او ڳالھ ہے جیڑھا کھمدیں آکھے کوڑا ہے میݙی بس ہے۔ واہ۔ جیڑھا دال دے بدلے ساڳ منگے، اونکوں ساڳ نہ ݙیویں کس ہے۔ ساڳ بݨاوݨ، دھوݨی لاوݨ، ساکوں نانی سئیݨ دی ݙس ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، خوب شاعری ہے۔ دال ہووے دلدار ہووے، کر منگر تار کھویچے۔ واہ واہ۔ گراں جوڑ بلیٹ پنجترے دا، وچ ٻوتھی مار کھویچے۔ واہ واہ۔ دال کوں نانگا نہ ہووے، دال پئی ہر وار کھویچے۔ واہ واہ۔ منگل ٻدھ کیا جمعہ، چھݨ چھݨ آݙت سوار کھویچے۔ واہ واہ۔ ہک شعر سݨا ݙے۔ ڳوہے ڳول ڳلھا وچ سٹ چا، سیر تے پا دا دریہہ ہے۔ جیویں۔ پراݨی موٹی روٹی ڳلھے آلی۔ ایویں سئیں، واہ واہ۔ ڳوہے ڳول ڳلھا وچ سٹ چا، سیر تے پا دا دریہہ ہے۔ ٻوٻر نال ݙوہیے پاسے خوب پکا چا دریہہ ہے۔ وصل مرچاں مشکل ملسن ایویں کھا چا دریہہ ہے۔ لسی یار دے گھر ڄل پیسوں ٹور وٹا چا دریہہ ہے۔ واہ، واہ، واہ۔ ہک ݙینہہ ہک دعوت تے آپ کوں آپ آمادہ جوڑیم۔ روٹی بھاڄی آئی جو ہے، بھاڄی ݙو آنے پوڑیم۔ سیتوں ساڳ سلوݨا ٹر آئے، بھن گراں جو ٻوڑیم۔ ساڳ چا سنگھ اچ قبضہ کیتے، ڳیتا ݙے ݙے لوڑیم۔